ممهران محبرس بسررع تريات اللخا بعالم لخا مبل رابعة إيو بأفريقيا تريات اللخا عندنا كاب نيجيريا قصيلو مبل خلق إيو سررعو كاو ممهران زقات أجام تريانا مكراس بحر اللوا أبنات أبناء ممهران زور ديو أبناء ممهران ناي مهيا قداي ديو أبناء ممهران ناي عبيت ديو أبناء ممهران ناي تمرتي بولك أتمهر ممهران ديو أنا لما محور ممهران كل التقرايت متسلخو توداديره ويم تشيمي متأخي ممهر إيدوز إيو تتابقنا إيا تمرحنا إيا مسلنا تخبرلنا إيا يلو إيو آمينو امنتيو مريض أميت منيها سلازي لتي أبا لتي ممهر ندحر ليا قلقل خا لماني خاك تقلقل نتأ محور ممهران محوريو قدم حزي عمزي منقست كودا في لخاص السبيل الساقن تتنكاري ولا يولوني تاخي قورني يوم زب النجار منقستي أي خصص تعال بهال سماي يحرس سلازي السو سيرنا لوز أدنبي دنبتات ونوز يمني رمي يوم منقست كي خصص السون بحقن مسارات كودق غيرنا تدنب مسودقة لا بسرعاتنا مخصاص طرحت لي هنا كوها بناونا وساني بصحنا بدرجه كللون حربኛ መምህሪሉ ከባባ ይወልዱ ሽልማት አግኒየ ኣብዚ خدنا ወታ ጋቢታት ማዓት ሽልማት ምስክ ወረቀት ትረክበላ ብውልቃ ከም ማሕበር ካሊ ብውልቃ ማለት ንምታይ ኮሙ ዘካ ዘለኹ ትንሳ ዝሃወቶ ሓሳብ ብሱል ኮይኑ ስለዘሪኡ ወቶም ሸለምት አካላት مخصاصنا خዚ ከም ማሕበር ማለት እዩ መንግስት ከመስግነና ይግባእ ክሽልመና ይግባእ ባህሊስ ያነ لمنتاي تحستو سبع يقدر فليمنا يلنا كورة تخطتلتنا خمت زفلت تحستو سبع يقدر نتقرأي عبيستوات أزجورو سبعة ندسسليو نلوم دما بفلايد ما كفتم أرحتات ويدما أبوتات كلهم مياتات لنا نسوعهم كاب ممهران إنا كندسس ممهران كنا الكلنا أو كلهم مياتات إيدلو إنا نبلمو نلوم دما كفتم صبغ صراحة صرحو كاب ممهران تنا الكلنا أو كلهم مياتات ون كندسسينا مالتيو قاشانا بريزيدنت محبر ممهران كل التجراي ممهر نجستي جارديان زخنا زلوا قاشانا قعرخنا آمين صبوسكي نمؤتوي من تان خننا ممهر نجستي أبي توليدن عبين كنتات مرتن تاي مسل زبل بتناي كل عنا تقوان كنفلم أنا توليد زعوة كله كتما ما يتشويو ناب أدمينا تمرت مسوتها هذه زي العالم دستنا تبهال زصواع كاو قدامي شكع شامنا يو يتماهيرة ناتاشعي مسحالفخو هذه طلاهون يجزاو تبهالو زصواع قال أي بركبيت مرتي أو يشكع 10 تمهيرة مالتي دحريو 1984 عام تمرت بسيرتيفيكيت بتي لما مهرنت موياتي كاب عدوى ممهران كولج سيرتيفيكيت وسيده اب تسعي 4 كابي اب عدوى تي اي كولج النبره ناب دبلوما مستقيره بروجرام دبلوما ممهران تعمي وحدات سلالنورو صقم سلالنورو منغستي سبيشال وانير ليفل بروجرام الدالي نيرو ريغولار قطامي او توداديره حليفه سبيشال وانير دبلوماي كاب ابي عبد كولج وسيده اصيله تسعي شوعته عام تمرت مقاله يونيفرسيتي مقاله يونيفرسيتون او خلت شحن قلت عام تمرت دبري ستة مريقه بدحريو اب ماستر قال اي دغري توداديره اديس ابا يونيفرسيتي وصحني انترانس اكزام قيد اديس ابا انترانس اكزام وسيده حليفه اقاطام كن تمحبر مستمحبر مرار حسل النورخو طقلالا
4 ዓመት ሙሉ አዲስ አበባ ኸይድ ኻል መምሃረ ጸጋሚ ስለነበረ በዚህ አጋጣሚ አቶ ጎበዛይ ከመስግኖ ለመቀለ ዩኒቨርሲቲ ተዛዊረ አመቀለ ዩኒቨርሲቲ ካልኣይ ዲግሪ ኣብ 2010 ዓመተ ምህረት ተመሪቀ ላይ ኣፍቲ ንስኹም ትመሃሩሉ ዝነበርኩም እዋናት ፍላይ ብጣዕሚ ዝተምሃረ ሕሊ ሰው ናብ ዘይነበረሉ እዋን እዩ ራዕይ ክፍሊ ኮይኑ መምህርነት ዝቁፀረሉ እዋን እዩ ነይሩ ግዜ ሕብረተሰብና ብዙሕ እውን ናይ ትምህርቲ ዕድል ኣብ ዘይረኽበሉ እዩ ነይሩ እሞ እስኪ እቲ ንምምሃር ዝነበረ ፀጋምነት እዋን ከመይ ትዝክሩ የፍቲ እዋን ዝነበረ ኣብ ሽዑ እዋን ከዚ ትሪኦ ተለኻ ተዋሓደስ መንገዲ 6 ሰዓት ኢና ንኸድ ነርና ብእግሪ 6 ሰዓት ኸይድና ኢና ነምህር ነርና እቲ ተምሃራይ እውን ናይ ትምህርቲ ድሌት ጻምእ ስለልነበሮ ሽዑ ለመምሃራን እንነበሮ ትኹረት ለቲ ትምህርቲ እንነበሮ ትኹረት ፍሉይ እዩ ምስ ፀገም ዋላ እምኒ እዩ ኸፊሉ ተማሂሩ ንሕና እውን ቲቲአይ ኣብ እምኒ ኢና ኸፊልና ወንበረይ ነበረ መጀመርያ 84 ትዝክሩ ኢኹም ተምሃራይ እውን መምህርነት መምህር ክኾንስ ኣብ እምኒ እዩ ኸፊሉ ተማሂሩ ትድሌት ማለት እዩ ስለዚ ትምህርቲ እውን تعدل ون صبي بينيرو لا سبيشال وانير كتاتي ون صبي بينيرو لا دغري كتاتي ون صبي بينيرو همز خزي سفيح ينبري تعدل تمر تعدل افتل وان كن بغاطامي تعدل سو تطقيمنا اينا تمهيرنا مالتي فلاماي بيت تمرتي ابي نيرو افت فلاماي ممرت كنت له غاطامي بزي غاطامي تمهاروي ككتاتلو يوم بروجرام يله سلالحسب ولا حبات بحال على جمالتي دارغا لا ايس 6 ساعات يوسدن نيرو بእግሪ ካብ ጽርግያ ማለት እዩ ካብ ጽርግያ ዳርጋ 6 ሰዓት ይወስደን ነይሩ ገዛ ይመጽ ክረምት የል ላው ገዛ ልመጽ ማለት እዩ ትሽዑ ጊዜ ያጸጋም ነበረ ያው ትና ትራንስፖርት ጉዳይ እዩ hamዚ ኸዚ መንገዲ ሐምድሌት ኻይ ነበረ በእግሪ አላጀት ፈልጥዎ ኢኹም ዓቀብ تعاقب السوسينا لتحت እንደገና ቁልቁለት ወሪድና ኢና ቶም ተምሃሮ ነግንዮም ማለት እዩ አፍቶም ተምሃሮ ሽዑ ነበረ ጸገም መጽሐፍ የለይ ወንበር የለይ ኣብ ዳሲና ነምህሮም ነርና አጋጣሚ በዘጋጣሚ ታ መጀመሪያ ፍረሽ ኮይነ ኸይደ ካብ ለምህርዎም ተምሃሮ ብዙሓት እዮም ናራያ ዩኒቨርሲቲ ምክትል ፕሬዝዳንት دكتور نجع عفرة عندنا كفل يجمع رأي أنا أفتح ولا حبات أفتح قطر تهلم الولد قطر مالتي سلازي عندنا وتيسو أبوه قال لي حزام مسيم حريدهم لنا المهارة تدليت عندنا يدليت هم نرى مالتي تتمهارة سمرتون شعيا جميرة تا قطر بوتا قدميو سمرتين وري نحنا أين خيدنا 84 جميرنا يوم بتاع مدليت نيروهم شعات عامت يخونيت تمهاراي لعلي خاون نيرو تتقامي بعد ما كوانا ون لعاويو نيرم شعو المهارو نحنا شعو فرش قلعتنا هيدنا كوانا لعاويو بتاع عبيتي تمهارو ون نيرم توانا هم تقام إلى الأروق نشعو عمت الول هو فتمنى ورا تقام ينوري دامتي مسا تهبرتسب لدله نجر يلمالي الخا ምንም ለጸግም ነገር አይነበረይ ታጸገም ግን ተተምሃራ ያ ምን እዩ ኸፊሉ ልማሃር ፀሐይ ይወቆ ንፋስ ይወቆ ክፍል ልባሃል የለይ ሃሙ ገይኑ ግን ተምሃሮና ግን ኣብ አታሽ ዓሳት ተምሃሩ ብሙሉኦም ተምሃሮና ኣብ ዓብይ ደረጃ ልወጽሑ እዮም ብሙሉኡ ፖለቲከኛ እንሄው ኣብነት ንጉስ አረፈ አነ አንደኛ ጀሚረዮ ዝና ሳልሳይ ወያነ ለሎ ማለት እዩ تعمي أو صبوا يوم بملهم للوم زي بتعمي يحقوا سنة ممهرنا الحقوا سكها في الرياض خاطر تلها أيوب بالبلد ممهر مخان خالي حقوا سكها ممهر سو كلهم وياتات اللوز كلهم وياتات ويلا كاكوا بوليتيكا نهو أو تمرت نهو أو تعينا نهو أو كل ما نهو سلازي زي تريت لها في الرياض خاطر تلها صبوا بوتا تجنيم تلها تمهرو السيو خسبخا هذا ممهر استايلو ثم أنا زمركو مسي عبد العال بركي ريئيهم كوا خبايز تحت من كاي بالعلم كوا خونو أنا خمس فرخو استحقوس مسي كلهم كاي بالعلي عبد العال بركي خوينهم كريهم كله خوي أميرهم مخاني
زستما أورو قليلو خزارة سمعني رمو تككل أنا وني دقم على خصا تا بتعمل حق سكا بانك بيت خد تمهارو خاتقني ممهري لهم قدمي هي يتانا قدوها أبتعينا ون كتخدت لها همو دكتور يكون من يكون ممهري لو تتانا قدكات له أفسفل عليه عودة سرحتي تقنيم تلها الشعور سمعك سمعت فل أيو لمن تاي بوليس أو مني أنا مهرازي أمزي أين بلي ممهران راح ساتو موصبو بركي توصحت له يتوانا ناينا وصيت صبو أو بدحريته كاونا بلكي كاو كافت ولا حبات تالول خوها حنت عامت يسريحه دحر حنت عامت أفتح أقرأ لله كتما بيت مرات فلتات فني خا بيت مرا عندنا وردي لمالتي كاب عقل لا والولات مالتي تا نبرت درجة مسمريا مسمريا عقطامي بيت مرا آتي بيت مراون توسنة سريحة دحريو لا كورم غيره كورم ما سرح ولا هالله عقطامي 9 متمرات بلان ستاتستكس ليفل لا بيرو وددر ملكتا يوص السوريه توداديره حليفه بلان ستاتستكس بيرو مالتي علامات اي مدف علامات اتمديبه ابيرونا سرحنا هالله ماجو يعاوي همتلول خا دوغعا مؤت علامات امخال ابي مالس كتصاوري خالخ ارس برس تزاوير እንደገና ላው ኮረም ኸይደ አቢሮ ነይሮ ሃማ ካቢሮ ላቢሮ ናይ ኸይድ ስራሕ ነይሮ ፍት ኮረም ምስኡ ተነጋጊርና እርስ በርስ ተላውጥና ማለት እዩ ኣብ ኮረም ትልበዝሕ ግዜ ልሰራሕዎ ኮረም እዩ ብጣዕሚ ዳርጋ ተወለድ ኩሉ ልመስለኒ ኮረም እዩ ነዊሕ ግዜ ኣብ ኮረም ይሰርሕ ነይረ አጋጣሚ 95 ዓመተ ምህረት በትሞያ ነስዲዩ ببلان ستاتيكس كم ممرنة وصي بتمويا أنا لما أوه أرس برس يازو ويربط مويا بعلو عفت بيروقاتي توسنا جزي مسرحو 95 عامة مرات فول همزة PPR لبهال فول لبهال يمتصمو تعينا تمرتي زن سيكترات بحدل تأمر مالتي حدش سرارحة مسمت أفتا كورم بحدا نسرح بمولنا خيد سرح بتشعو جزي مالتي لو حدا سيرفيس لنا أنا نيرة كاو بمول أملم أفتا كورم كابي مدومو لا أي حمورة يوزحن مالتي تحط سيرفيس للهون خوانا كاو لا حمورات خدي للحسابي أرلي أنا كلمات على الكورم أيرني يكو بمؤتيو حمارة دمو فرحة يسوع إلى مؤسسة الخانة لذي أنا شنو سخط عام اللي خاتب هو مستتعت تعبي أول دوق على عويسه ولا بزحي تجرأيه لا ما يملسني ليش ما ملكتشاتي لا أي خدي لا ما يلا ممرنت ملسني تملست اللي خوجن عاوز يكون في السرح لا خالي بوتها مدوني ولا مالتي قلتها على متى أبزي تتسرح دس مولنا تايل خجني لهم بوتها مرت إولني يا أبي رسل النور بوتها مرت إولني شو عندرتها ما على المسلنا أنا ما على عندرتها شو فلي فلت عينيره عندرتها تبهل تلص ما على المسلنا نير عندرتها لا عندرتها سددوني لي السمون دليتها يلهم صحيفهم عندرتها للدودابي حيزة مسئلة مقالة تمرت بيرو كاو تمرت بيرو مستأيقو ندرتا كي حايوني هو بيرو يبال سخن مقالة يمتصلو أنا مقالة كأتي يمتصاي كاو كي حاخيده بيرو يجني يوم تم ندرتا ياو تورقة حيزة خيده هو يوم تا دبدابي لمسأخوا ياونا ندرتا بوتا سجار يوم بتلي شعو ما تشجر ينيرو سفيح بوتا هو سفيح أنا كمتشوت كتما أيش عمز إني أخو جزاي بيرويس أرى بك عرفت لو جزاي خيدا بس حلم الله سلا تزناني ينبرني رشعة أزي مسمس أخو ما يعلم لبهال بز عايش متقدو دحنا يجن كرايو بالنسبة صارين بي شعور لا يروحوا ينيرو عندهم ما قال سفحتي تنبر خمسنا حز شو دام هو ما عالم مستمدنا من اللي صعنا ماكينات راح ينخدالاو
እምን ጥራሕ ልጽዕና እየን ልኸዳ መምሃራን ሽዑ ኣብ እምን ተጽዒና ኢና ንኸድ ነርና ላፍቲ ማይ ዓለም ማለት እዩ ካው ብጣዕሚ ተጸጊመ ቋጻጸር ይኸኣልኩ በቃ ክኽእሎውን ይኸኣልኩ ኣው ነበራ መምሃራን እውን በቃ ኣዮኺ ትለምድዮ ኢኺ ኣሙኢልና ኢና ለሚድናዮ ይብላኒ ነይረን ካው ኣይ ኣነ እዚ ነገር ክለምዶ ይኽእል ኢለ ኸይደ ይርሓቕ መስመር መኪና ተኣትዮ በይዛኻቱን ኢለልቶም ቢሮ ይነግሮም ማይ መኽደን ደሞ ንሰደኪ ኢሎም ማይ መኽደን ኸይደ ማይ መኽደን ምስ ኸድኩ ኣብኣ ያው ኣቑሑተ ሒዘብ ኣሰፊረ ትራንስፖርት እንሄ ከቲማት ነበር መቺ ንሱ ያው ትራንስፖርት ስለሌለው ካብኣ እንደገና ታይ ይኽፈት መረብ ሚእቲ ካልኣይ ብርኪ መረብ ሚእቲ ካልኣይ ብርኪ ይኽፈት ዲፕሎማ ንሄክ እዩ ንዕላው የግድ እዩ ይበሃል ሽዑ ዲፕሎማት ለካ ተለኹ ማስተር ማለት እዩ ሽዑ ኣይነበረይ ሰብ ተመረቀ ኣይነበረይ ካኡ ላብ መረብ ሚእቲ ይኸድ መረብ ሚእቲ ይኸድ ኣፍታ መረብ ሚእቲ እናሃለኹ ብደረጃ ክልል እውን ሓርበኛ መምህር ኢሉ ካብ ኣባይ ወልዱ ሽልማት ኣግኒየ እየ ሽዑ ካብዞም ብሉጻት መምሃራን ማለት ብሉጻት መምሃራን ኣብ መረብ ሚእቲ ኮይነ ማለት እዩ ብደረጃ ክልል ሓርበኛ መምህር ልብል ሲቪል ሰርቪስ ወይዘሮ አረጋሽ ለሃለወት ካብ ኣባይ ወልዱ ሞባይልን ሰርቲፊኬትን ማለት እዩ ዘመናዊ ሞባይል ትብሽዑ ግዜ ማለት እዩ ካወፍት መረብ ሚእቲ ካልኣይ ብርክና ሰራሕኩ ኣው ኮይነ ኩሉ ሻዕ ናቤት ትምህርቲ መሰረታዊ ማሕበር መምህራን እየ መምህራን ብዲፓርትመንት ምን ማዳደብ እንዲኻ ውዳበታት ንናዕል ውዳበ ኣነ መምህራን ማሕበር መሰረታዊ መምህራን ማሕበር እየ ብጣዕሚ እዩ ሞያስ ካው ይጀሚሩ ካብ ቤት ትምህርቲ ይጀሚሩ ሞያ ከዘይ ኾነ ኣው እናሃለና ያው መምህራን ማሕበር በ4 ዓመቱ ይመረጻ ለካይድ ሓደሽቲ መረጻ ኩሉ ሻዕ በ4 ዓመት እዩ ኣብ ኣሜሪካ ማለት እዩ ኣብ 4 ዓመት ይለካይድ እዋን መረጻ ይኣክል 2004 ማለት እዩ መረጻ ተካይድ ተሎ ካብ ቤት ትምህርቲ ጀሚሩ እዩ መረጻ ልካይድ ጽቡቅ ካው ቤት ትምህርቲ መረጻ ይካይድ በቃ ያው ኣፍታ ቤት ትምህርቲ እውን ይምረጽ ብድሕሪ ቤት ትምህርቲ ተመረጻ ኣካል እዩ ናብ ወረዳ መጽዩ ናብ ወረዳ ማሕበር መምህራን ልመርጽ በቦክልነኡ ማለት በቦክልነኡ ካብ ለካ ለኹ ካፍታ መረብ ሚእቲ ካልኣይ ብርኪ ኣነ ተወኪለ መጽየ ማለት እዩ ተወኪለ መጽየ ኣብ እንደርታ መረጻ ትካየድ ተሎ ና ወረዳ እንደርታ ኣዶ ወንበር ማሕበር መምህራን ኮይነ ተመሪጸ ማለት እዩ ወረዳ ካኡ ላብ ኩሓ ቢሮ ኩሓ እዩ ላብ ቢሮ ኣትየ ኩሓ ኣትየ ኣብ ኣና ሰራሕኩና ኣለኹ ትና ወረዳ ኣቦ ወንበርን ኣዶ ወንበርን ተኣኪቦም እዮም ና ክልል ኣመራርሓ ልመርጹ ቤት ምኽሪ ማለት እዩ ኣባል ቤት ምኽሪ ኮይነ እንደገና ውቕሮ ነይሩ ተኣኺባ ልውቕሮ ኸይድና ኣብ ውቕሮ ሓድሽ ተመራርሓ ክንመርጽ ብምክትል ፕሬዝዳንትነት ተመሪጸ ማለት እዩ 2004 ዓመተ ምህረት ኣፍቲ ዓመት ዝኸዘለ እወ 2004 ዓመተ ምህረት ያው ምክትል ፕሬዝዳንት ኮይነ ተመሪጸ ላብ ክልል ኣትየ ካኡ ያው ሽካዕ ኸዚ ኣንሄና ካብ 2004 ጀሚሩ ዳርጋ 34 መረጽ ሓሊፉ እዩ ብምክትል ፕሬዝዳንትነት ይሰርሕ ነይራ ብዝና ሓድሽ መረጻ ምክትል ፕሬዝዳንት ኮይነ ግን ና ፕሬዝዳንት እውን ሓዊሰ ኢል ሰርሕ ነይራ ያው ብውክልና ሒዘ ስለለይ ነበረ ፕሬዝዳንት ኣብዝና ኸዚ መረጻ ሓምለ ሎማ ሓምለ ኢና መረጻ ካይድና ኣው በፕሬዝዳንትነት ተመሪጸ ያው ይሰርሕ ኣለኹ ማለት እዩ መምህር ዘርኣይ ገብረ ህይወት ይበሃል ኣብ ማሕበረ መምህራን ትግራይ ፕሮጀክት መተሓባበሪ እየ ምስ ንግስቲ ንፋለጥ ቅድሚ 22 ዓመት እዩ ኣብ መቐለ ዩኒቨርሲቲ ተማሃርና ሓቢርና ንመሃር ነርና ማለት እዩ ድሕሪ 8 ዓመት ዝተማሃርና ተመሪቕና ድሕሪ 8 ዓመት በጋጣሚ ያው ናብቲ ማሕበር መጽና ኣለና ሽዑ ንግስቲ ምክትል ፕሬዚደንት ኮይና ተመሪጻ ብ2004 ማለት እዩ ኣነ ድማ ያው ናይ ፕሮጀክት መተሓባበሪ ጽንዓት ምርምር ትምህርቲ
أبزولي يتمدي الصرح ذلهم ماتنا نقص قارد مالت حالة بصراحة بحقنتها بقى مرقتيات بوين نعمنت حقنتها أخذ كله نعمل لك بحرية بالله حقي مالت نزي رأيته نجر نزاموس نجر متكل كوينا كم متكل تحسبه معتي لذي نقصتي بصراحة أنا حزي ممران محبر زلوا حزي بريزيدنتيا نقصتي قارر بريزيدنتيا بريزيدنت خوينا قل أبت محبر زلوا استواصق لعلي نقصتي ناي عليت ناي بوليتيكا ناي كلام أفعال يبله مسلم ممران محبر كريستيان ممران محبر لا يتفلت تقرأوا يا محاراي أورومو أيتولي وزي نتائج ماتي سلزي كم حدا ما صبوا أنا زي رأخلا أبناي سب مخان طيمبر كم زي وكم زي زبالة تحسبون يبلاني يخبلا كله ليه مالتي كله يعني قصتي تاني وامستكا مثلا صراحة تايز بهذي مشوار understanding بهني كترادي خانة مسرح ترادي خانة مسرح بحر اللوا ترادي خا كأو نقصتي تراي ممريكوت تمهرتونيا سبات زلواون حساب نايم قبل كل زلوا حزي إحنا حساب نمسلينا تمسل حساب تقبله الرقيدة كم زيني حزي زينا أجلي ريجكت كم يتقبل زي كم زي مس ولا حما يكون يمس أفتاتنا نقبل إن أنت أخذ ليه يعني قصتي ممت زي كون تقول كبزحات أكلات بزهوا حبري تقول مميا أنترتيرا أسرع نبي تقولنا فتساميت كاني إن بوزي حاليا إحنا نقص ذلنا تعشمو تقبلنا سلنا عم نقصين نقبل نقرات درجة 9 مئتاوي يعني نقص حساس أبتي محبر تقبلنا سلواي ممر جسالين يسكرون بحال لكن لك تمافحة محور ممران أبوم بريه إيش ممر قصة عن الفلتة ندرت وردا محور ممران أبوم برنيرا كاو تمريتا أنا زيناي كدل نتيا أو يزفلتانا بتعمد أنكار رساليا أفت محور نت محور زلوا الرأيا نت ممر زلوا الرأيا بتعمد أنكار زخنا الرأيين لسرح زلوا فقر تعمد صبعيه طرح سرح ون كهونا عاتون تخليا نت ممر عمت أرنافون بستفعل عليه من جدي بتعم جوز يا نجستي صبوا زخنا التعالى فرسالة اللواء سلزي صبوا ما راح تدخل زقبا ممريا إلى الجلسانة بمويا ممرنتك زفرخ يوم تعم تحبون لهم سكنيش شيء تقسب لنا خالته ونزفره يوم كل يوم ما سكي تزوجها بكي قبل ما يسوونه له مالت ممهر يرسعن خمس ولدنا ولاد مالتيو بسنايتهم مهارة تحيز اللعل توقان فتاة وانتهى كل شيء سكواقعنا أنا بتعمل قرمك تمهاري إذا يلك فولي ما يخلي كلهم تمهاري السمون أهلنا وما يرسعني إلى أمن أنا ون بمولهم تمهاري أهلنا ينهو لمتى مسيلك ممهر نت أرتيو بفلا مرة مهارها بأرت ندحر تمهر خوينها نأرت خلت نيرنا أنا مويا يون لا ولا بغازيت إنت يدل نيرة أبي بيت مرتون خم غازيت إني خوينا مدرك واتي يزين على أرض نيرة مالتي كباباتنا كبابات قطمي من ميديا قطمي ينبب نيرة أو كلاس آتيل تمهارو سويلها قالت على بها يفلتاي وي بدرفي وي بدراما وي بسعسعيت وي بستفل عليه بارتي لمهرم نيرة يذكرني يوم هزي أقات أمي أو لخد هو بوتا سلكي لوزحو تمهاري سلكي حزام يوم ويدول يوم أنا بزحاتي يفريه زي كلك خزين إشتاني تأقميو ماما تمهاري جن بتعمي أو تصبغ بوتا يوم كله منيو أنا ون تشعو لو علي خزترية له
ተመሃራይ በቃ ሀምትል ብለካለሁ በአርት የልጥቀም ነረ ወይ ሕንቀሊተይ ገይረ አቲ ወይ ብለይ ምግናንስ ታናየ ክፍለ ጊዜ ስብጣሚ ዮም ተምሃሮ ልጽቦይ ነይሮም መምህር እንድሕር ለየለስ ሞጽዮም ላጎየ አነ ፍሪ ኮይነ ኮፍተይለ መምህር ነጻ ኮይና መምህር ከለየለ ንዕ መምህር አቲ ከምህርና እዮም ሉሉ ነይሮም ተምሃሮ ወይ ሰምዑ ወንድዮም ስለል ሰምዑን የልናገር ለኹ ስለል ፈልጥዎ ተምሃሮ بدرق أي يدلي تم بدرق جميرة يا فلت ستيل خزبون أي خلي ولا مدرك مرحب كل لون ولا ستيل خزي بدرق ولا فيدرال خيدر ريبورت كأر بدرق لبها النجار أي خان اللي لميدا يوصل المسافة مالتي هذا تربي هو كاو أممهران زجات أجام ترى أنا مكراس بحر اللوا أبنت أبناء مهران زور ديو أبناء مهران ناي مهيا قداي ديو أبناء مهران عبيت ديو أبناء مهران ناي تمرتي بولكة مهر مهران ديو بولكة مهيرومس يعوين زبل نيرو بعتوجو زي بيت بيروس مثلنا هاللو ماتيو أو وينكم حزد ما تمهر أفتح حدوف زنارة سجامات ما عصرت شو عطور حدا موزة وسدن كاو نازن عصرت شعات ورح جموز كل الشعب حضر يبال ديرو مبر انكو زناغر اي ترخان ديرو كاو جن تمحبر وجب سلازخونه تودى محا طنكارا محا سلازخونه فصمتا اكيبا لغنا لما بيت مخرا اكيبا تاين غير زل ነገር ውሳኔ ወሲና ያው ጠባዓት ጦብላ መንግስት ኻሲስና ኻሲሳ ማለት ነው ያ በሐደ ናኸዘ خطئنا هنا تخونه تفرجو እዩ ولا تفرد افتح فصاصبا بزح معلت وسيدنا ግን ከዚ بسم ممهر قص تسجيل سرانت بعلو ናይ ሓደ ወርሕ ደሞዝ ረኺብሎ ማለት እዩ ናተስተዋጽኦስ ዓብይ هو بطعمي ዓብይ አስተዋጽኦ እዩ ነይርዋ ማለት قدم حزي همزي መንግስት ኮ ደፊርኻ ለኻስ ሰብ የለ ሳግን ተጥንካሪያ ዋላ ይወሉኒ ታኸይ ገውሩኒ እዮም ዝብል ነገር መጀመሪያ ለዓላ አውሽጣ ገራ ማለት እዩ አዎ ለዓላ እንትን ገራ ዳሓል ነቲ መምህር አተሓባብራ ከምት ዝለካለሁ ናክስ በጽሕና ይኸው ተዓዋቶ ኮይና ለና ማለት እዩ ክንዋሃብ ዲናይ ንዋሃብ ቀጻላይ ንርኢ تخيل وعرسي عقك ما لعلنا تحق مخارني توانا ነገር هو ما هي አይረከብና ክሳሕዚ ሕዝውን ተይርያ ዘላ ሁላትና ተረርቲና ዘላ ግንሳ እንዲያጽዋዕ ንማንም ይተሰግድ ንስ ተፈላ አካላት ተራኺባት ኮን ትኸልያ ወላ ሕዚ የለና አተበታቸውና ሃለውን ከይናና በአካል ከምዚ ፊትና ተራኺብና ማዓዚኻ ተወልና ይተዋይሉ በቃ በዛ ሽድሽ ሰሙን ተጸበይኒ ካው ሽድሽ ሰሙን ተጸበይኒ ኮሙ ድሓር ተኣኻት ዕዘብ ትራንስፖርት ጠይቅናይና መምህራን ምክንያቱም ዲያስፖራ ዘሎ ምስ ላጪ ኣይጣዕምን መምህራን ሰዓት ዓልፎም እዩ ትራንስፖርት ሕቶ ስቲል ናው ተፈትሐን ሕዝውን ሱ ናይ ጽዕንቶ ናይ ምፍጣር ዓቕሚ ናገበር ጸኒሓ እያ ብዛዕባ ልቓሕ ኣሎ ሕዚ ልቓሕ ተደራሪቡና ዘሎ ናይ ገዛ መስርሒ ተዋህበና እና እቲ ገዛ መስርሒ ልቓሕ ከመይ ገይሩ ይፈትሕ መምህራን ልቕሖም ብኸመይ ይመልሱ ዝብል እውን ሓደ ኣጀንዳ ከም ሓደ ኣጀንዳ ገይራ ዘምፅእ ተሓሳብ ኣሎ ማለት እዩና ንሱ ጥራይ ኣይኮነን እቲ ናይ መምህራን ንቐጻላይ መምህር ብብዙሕ መንገዲ ዝኾነ ዩኒቨርሲቲ ፅናዕት ኣካይዶም ኣነ ቀሪበ ነይረ ንዓይ ዝሃበትን ኣይድያ ካብ ዝገርመካ መምህራን ፅባሕ እውን ሕክምና እውን ተተኻኢሉ ብነፃ ክኸውን ተዘይኮይኑ ግን ፍርቂ ክኸፍሉ ከም ዘለዎም እዩ መምህራን ካሊእ እውን በቃ ደቆም ብነፃ ክመሃሩ ደቆም ሲ ክፍሊት ኣሎ ሓቂ ክፍሊቶም ከይኸፍሉ እዚታት እዚስ ኣብቲ ፅናዕትካ ኣካትቶ ናቲ ንግስቲ ኣማኻሪት እውን እያ መራሒት እውን እያ እና መስኣላይቲ እውን እያ ምስ ማንምካ ከም ተራ ኮይና እያ ትፃወት ከም ተራ ኮይና እውን ትዕልል ኣማርሓ ክኸውን ከለኻ ካሊእ ተኣሽሙ እዩ ማለት እዩ ስቢክ ማሕበራት ኣለዋ እየን ክምስረታ ኣለዋ ፅላል ነቲ ኣብ ትሕቲ እዞም ማሕድረኦ ማሕበረሰብ ከገልግላ እየን መብዛሕትኡ ኣመሰራርተአን ብትዕዝብቲ ደረጃ ግን መብዛሕትአን ተፅዕኖታት ኣይፃወራይ
نعمل حزين أي من قصة تسعنا خلي خلي ونخلي تسعنا خلي خلي موزحتين لم يسن ترفع محورات يخات عزمه محور ممهران نزي سيرو نتي أفتحتي زلوا توسعي تولو سب وكيلك تماويتك مدما سيلو ማለት በጣም ዝሕብን ስራሕ ተሰሪሕዩ ተዋሂሉ ተተካድ ፍለጥ ሲቪክ ማሕበራት ክምስረታ ከለዋ ንምንታይ ዕላማ እዩ ዝልብኡ ክንጅምር እሞ ኣብ ዙርያን ስፋሕ ቢና ክነውግዕና هو ሲቪክ ፍቃድ ተዋሃበካ ተሎ መጀመርያ ሲቪክ ማሕበራት ንናባዕልና ፍቃድ ኣለና እንድዩ ንሕና ብፌደራል እዩ ፍቃድና ግን ሓደ ትካል ወይ ድማ ሓደ ሲቪክ ማሕበር እዚ ኣብ ኣባላት እዚ ክሰርሕ ኢሉ እዩ فقاد لوسدلو مالتي سلازي نحنا كم محور توانا قند علامانا حمشت ايوم علامانا تموانا قند نولم جن اب طقما طقم مسلن ابالاتنا اب سراحه تمرتي اب صري تمرت مالتي نحلا ازي ان كموانا قند غيرنا ننقاساسلن اندي حمشت علامه ايو اب ديمقراسي اب فتحي اب لمعات بزح يت حمشت يت علامة قلنا إحنا كم وانا من قصاصي زيت لك هذا وحالي نسرحي مالتي أو كلنا نسرحينا قن بالبلد أن نسرحه قن أفتن خلت علامة إنا تارجت غيرنا نسرح سلازي سيفيك محاورات ننا وعلم ياو أنا المسألة نقن كل الأعوالات إيو لخوانا يكون سيفيك محاور أعوالات البيت صح تقعات لمكل خالي مثل أعوالات خام حلاويو سلازي كم محور ممهران 7 شوط عامة مرت 7 شو مونتي عامت مالت طريقة لها بعشرة تشعنت 4 حادي عامة مرتيو بثلاثة يخلتي ممهران على ميني لك بيت مرتدي سبعة 6 عايشة مالتي أنقفة محوريو بعدمة مالتي عندهم عن إحنا تاينا نبل كم محور هندي تزيد الله أي سرحنا إنا نبل تمحور بزح عام التوعيزو هم تلبي كله كل من تأيو هم أخوينو ناوعلو صلوان هو باب بسرعته محور بزحات أجمعت النحلفة بزحات أمرار حلا ترشنوه بزحات أمرار حلا تأثروه تاريكو مالتيو لما يسأل لا ودق لا تلعالي لا ودق لا تلعالي أي موزيم سلازي أبزخ وانجن محور ممهران أبزح شبركي زلو محور يو ازيت لكات له فاينانساوي عقم دخميو فلطات عقم للو عمل سلالحزه تكايد اون تلمو استراتيجي تلمني هو بفلاي خزي كاب ممهران محبرس بسرر طريقه لها بعالم لها مبرابع ايو عالم لها محور ممهران ابالاتنا نحنا لأبالاتنا عدوش تحدقو لا وصع لخد نجر تهليو لن خدينا أخيواتاتون لا وصع خدينا تايلاند نيرؤيو نيجيريا نيرؤيو دو أفريقيا نيرؤيو سلازي عالم لخا محور يتمحور طريقة اللخاس بحجر درجة توسن محور يخواني بأفريقيا طريقة اللخا عندنا كاب نيجيريا قصيلو مبل خلقايو سررعو سلازي قليل محبر يخواني عقم مسئينات رئية لنا قليل محبر يخواني لا أبالاتو هندلك على يسرحيو خالي سرحي بالناي أنا لا محبر ممهران كل التقرايت مزتلخو توداديرة ويم تشيمي مزأخوي ممهر إيدوز إيو تتابقنا إياه تمرحنا إياه مسلنا تخبرلنا إياه يلو إيو آمينو امنتيو مريض أميت مننيها سلازي لتي لت ممهر ندحر لي قلقل خا لمن يخاك تقلقل توانا عند علامانا ممهرانا كنا قلقلن طرحينا نحنا أبزيا كاو كله فلي لبلو ما نم قبل بزح صنعات قريوي أنا بزح أخيباتات وني كبيه ولا في تجراي ولا فيدرال نزع محبر ممهران محبري كمان نياوم بوليتيكا يكون هايمانوت يكون كمن يكون بمويهم طرح لخونه يكون نا بوليتيكا امنتي هاللو بمويو طرح لو دبلو محبري ممهر بمخانو طرح
ላፍት ሞያ ሞጽዩ አባል ኮይኑ ጥቅማጥሙ ለኽብረሉ ማሕበር እዩ ስለዚ መምህራን ማሕበር ካብ መሰረቱ ጀሚሩ እስከ አኸዚ ለአባላትና መግልጋል አቅሚ ምን አሰለይ ኮይኑ እዚ ልባሃል ጸገም እንሄና እዩ ልብል እምነት የብለይ ካሊ ክልተ ግዜ ናብዚ በኢትዮጵያ ደረጃ ሰካይድና ኢና ተሓሳብ ንኣቶ ጎዛይ ዝሃወት ተስዑ ኢትዮጵያ መምህራን ማሕበር ሲ ኣብ ትግራይ ከካይዱ እንታይ ኢኻ ትሕግዘና ብዝበልቱ ቁፅሪ እቶም ናይ ኢትዮጵያ ሙሉእ ኢትዮጵያ ማለት እዩ መምህራን እዚ መፅኦም እስካብ ተከዘ ኸይድና ናይ ራሱ ኣላ መንበሪ ቦታኦም ርኢና ኣብ ትግራይ ዘሎ እዚ ሲሚንቶ ፋብሪካ ክንርኢ ኩሉ እናንተ ይኽብለካ ደልየ ናይ ንግስቲ ሓሳብ እዩ እቲ ኢትዮጵያውያን መፅኦም እዚ ክሪኡ ከለዉ ናይ ንግስቲ አይዲያ እዩ ተኣሽሙ ተቐባልነት ረኺቡ ማለት እዩ መምህራን ናይ 17 ማህያ ውዝፍ ማህያ ከም ዝፍለጥ ተኸልኪሉ እዩ ኣብዚ ግን ከም ሓደ ከም ማሕበር እኳ ተሓሳብ ናይ ማሕበር እኳ ተኾነ ኣብቲ ተሪርካ ናይ ምቅላስ ግን ናይ ንግስቲ ግደ ኣለዎ ሊያም ኢመማ እውን ኢትዮጵያ መምህራን ማሕበር እውን እንታይ ኢሎማ ጥዑን ተፈጣሪት ሰብ እያ ኢሎም እዮም ሒዞማ ዘለዎ ማለት ኢና ሽልማታት ኣብ ብዙሕ ቦታ ረኺብና ኢና ኣብዚ ኸድናዮ ቦታ ጋቢታት መዓት ሽልማት ምስክር ወረቐት ትረክበላ ብውልቃ ከም ማሕበር ካሊእ ብውልቃ ማለት እዩ ንምንታይ ከምኡ ዝረካ ዘለኹ ትንሳ ዝሃወቶ ሓሳብ ብሱል ኮይኑ ስለ ዝርእይዎ እቶም ሸለምቲ ኣካላት በቃ ንንግስቲ ጋረድ በቃ ዘይሽለም ዘይወሃብ ነገር የለን ብዝብል ብዙሕ ነገር ተገይሩላ እዩ ክብል ደልየ ትትገብሮ ስራሕ እስካዕ ኸዚ እንዲያውም ናብ ሚድያታት ወፅኡ ተረአየ እምበር ኸዚ ኣንሕና ኣብዛ ጉባኤ ኸድና ነርና ኣዳማ ኢመማ ማለት እዩ ኣብኡ ትገልጽ ተላ ኩለንተን ክልላት ዳርጋ ከምዚ ሓደ ጉባኤ ስዒሩ ዝመፅእ ወይ ሓደ ፌመስ ዝኾነ ደራፊ ወይ ገለ እኒሆ ዳርጋ ፈርመልና ዓይነት እዩ ነይሩ ለኣ ኣፍታ ጉዳይ ሳ ኣነ ነይረ ኣፍታ ጉዳይ ሳ ኣነ ትነብር ተለኹ ንዓይ ባዕለይ እውንስ ኣደንጊፃትን እያ ከምዚኣ ዝበለ መምህር እኒኦ ንመምሃራን ኣውፃኢ ክባ ከምዚኣ ዝገበረ ኢላ ሓደ ነገር ገይራ ትገልፅ ተላ ይለዓለልና ግዛዕ ለባዕላ ኣቢላስ እንደገና ንዓና እውን እስካዕ ታሕቲ መፅያስ መተባብዒ ነገራት ትገብር ሰብ እያ እና እዚኣ ዘውዝኒዮስ ቅድም ኢሉ እንዲያም ክወፅእ ነይርዎ ዝብል እምነት ኣለኒ እዋ ትኩረት ክወሃብ ዝግባእ ኣጆኽ ክትበሃል ዝግባእ ነገር እያ ምክንያቱም ከዝታ እያ ንግስቲ ንሓጊ ልዕልና ተፍልጥላ ዝብል እምነት ኣለና ኣነ ካሊእ ዋላ ኢመማ እውን እንታይ ኢሎማ ምስተካብ ኢመማ ብጣዕሚ ካብቶም ኣለዉ ዝበሃሉ ዋላ እዞም ኤንጂኦታት ዋላ ተኣሽሙ ዘይኮኑ ትካላት እኒአውኻ ንንግስቲ ኩሉ ሻዊት ፅዋዕ እያ እንዲያውም እቲ መፀዋዕታት እኒ ሓደ ከመይ ኢላ ኣብ ትግራይ መምህራን ማሕበር ከምዚ ዓይነት ኣብ ካልኦት ክልላት እያ የለን ኣብ ካልእ ክልላት የለን ልሙድ ኣይኮነን ኣብ ካልእ ክልላት እኮ ርኢና ኮይና ሕዚ ከይድና የርና ናዝሬት ከይድና የርና እኮ ንጉስቲ ዘቕርበቶ እኮ ስኺሉ ንበይና ዓይነት ጣቃዒቱ ግደፎ ኩሉ ኦል ኢን ኦል ኣዳራሽ ብጣቃዒቱ ገሊፅዎ እዩ እንታይ ክብለካ ደልየ ንሕና ንባዕልናስ ደንጊፅና እሞ ከምዚ በቃ እቲ ሓሳብ ዝሃወቶ ሓሳብ በቃ የትግራይ ክልል መምህራን ማህበር በቃ በጣም እናመሰግናለን ነው ርእይቶ ዝሃብላሎ ይኽብል ለልየ ካሊእ ካብዚ ገመ መኪና ይኖረና መኪና ክመፅኡ ዝገበቱ ፃዕሪ ሳያ መኪና ሳይኖረና ኣይኮነ መኪና ኹምና እዚ ሰዓት ለኻ ኢኻ ሽግር እዩ እኒአ ናይ ፖለቲካ ፀገማት ኣሎ ግን ንሕና ከም ማሕበር ፖለቲካ ፀገም የብልናን ግን እንታይ ገይራ ኣብ ኢመማ ኸይዳ ግን መኪና ኩለን ክልላት ሓይተን ንትግራይ ግን ክወሃብ ገይራ እያ ፅዑን ተፈጢራ ባዕላ ማለት ካብ ፌደራል ማለት እዩ ስለዚ እዚ ባዕሉ ከም ሓደ እታወት እዩ እዚ በቃ ንዓና ስማዕ ሎሚ እኮ ዝኾነ ሓፃዊን ከ ኣሪኻ ዋጋ ዘለዎ እዛ መኪና እዚኣ ግን ዋላ ትሕመቕ ዘየልና መፂናያ እታ መኪና ግን ፅቡቅ እያ እቶም ክልላት እውን ዳሕራይ የቢሎም እዮም ማለት እቲ ናታ ካይዳ ከመይ ኢላ ከም ዝረኸበቶ እውን ይጥይቕዋ ነይሮም ማሕበር ከመይ ጌርኪ ኢኺ እሚንክዮ ንዶክተር ዮሃንስ ከመይ ጌርኪ ኢኺ ንኢመማ እሚንኪ ናብ ትግራይ ሓንቲ መኪና ምፅኢኻ ሕዚ እታ መኪና ኣይረኸቡን ጠይቖም ኩሎም ሲዳማ ጠይቖም እዮም ባይዘወይ ደቡብ ኩሎም ኣርባዕተ እያ ተመቒላ ኣለዉ ኣርባዕተዮም ተመቒሎም እዮም ደቡብ ግን ኣይረኸቡን ንሕና በይድና ረኺብና ትግራይ ማለት እዩ ደቂ ኣንስትዮ ምውዳብ ኣብ ማሕበር ፕሮጀክት ቀሪፅካ ኣብ ደቂ ኣንስትዮ ናይ ኤችኣይቪ ድዩ ናይ ጀንደር ድዩ ኣብ ኩሉ እዚ ነጢፋ እያ ዝሰርሕ ንሕና እውን ኣብኣ ምስኣ ንኡስ ተኣሽሙ ኮይና ንኡስ ኣባላት ኮይና ንሰርሕ ምስኣ ማለት ኢና
ንግስቲ ብጣዕሚ ኣብ ስራሓ ንጥፍሲያ ካብኡ ኣብ ህዝቡን ኣብ መምህራን ከባቢ 50 ሺህ ኣሎ ኣብ መምህራን ትግራይ ተቐባልነት ኣለዋ ማለት ከመይ ተቐባልነታ ሓደ ትትዎ ኣብ ጉባኤ ትዎ ሓሳባት ኣብ ጉባኤ ተውፅኦ ምኽሪ መምህራን ከመይ ኮንና ዝብል ጽቡቕ ኣተሓሳስባ ዘለዋ መምህራን ኩሎም ከባቢ 50 ሺህ መምህር ኣሎ ኣብ ቦምበራት ኣለዉ ቶም ቦምበራት ከዓ ነቲ ቤት ታሽሞ ኣሎ እዚ ናይ መምህራን መሰረታዊ ኣሎ ይዘራርቡ እዮም ካብኡ ከመይ መስሉ መሓወርና ዝብል የልዕሉ እዮም መሓወርና ዘለዎ ደረጃ በብናትና ይቕምጡልና እዮም ማለት እና ንግስቲ ኣብ መምህራን ማሕበር ኣብ መምህራን ጠቕላላ ትግራይ ዘለዋ ተቐባልነት ልዑል እዩ ክበሃል ይከኣል ማለት እዩ بتكبر زرعون بتعزب تدرجاون نسيو فلاي كم زي مثلا محورات اللوا جن بقولوا إن تمنجست خجل جلام بين نت بتحتي أنزل محورة سب ويكان تبع المياه بتحتي أنزل له خجل جلاب وزحير ريان هذا تجرينا يخون أو يتبع درجة مالك علي سلزي تحدث فلينت استعزونا يو هذا محور مهران ون بقى نت بتحتي أنزل له ويكان حيك الرجع قص اللو زبل استأكد استود ده محور سما مهران كجلجل بتجوار تراي سكاچ عفون مسمن قسون بحق درجة وانت حناني قوي مالسي أبكالة لمدة يكونن اسكي بحفشة جن كم تقرأي جن تمشونة المحاورات مسيوك محاوراتكم زي مشونة بايتها أدو الكل تحسوي كم تايزين قال إثناتكم قولي وخوت زغالة أنا سيفيك محور وين محور ممهران ناس أخوينا كسر هي كنك أساسية حق محور نهنا حق محور بتا حق محور مسارتنا عن محضر كافت حق محور وصاء الحرخيدات حتى تيخر لذي نا ممهران محور نا يوعلو لخوانا نتصور حق محور نهو علم لخاو مالتي نتحدادر جنب نهو بتمتحدادر جنبنا عن محضر نحنا أنا هذه سيفيك محورات بالحالة فون ناي سلام أخي وانيرو بلانيت هوتيل تناقي رأيه سيفيك محورات همتون خالوات عدتات مالتي تنكرر سيفيك محور تلهلي بدرجاون بكل لون زخازب حزبنا بصح للو صقم كبصح ما خاله الى يتناقيره لمنغستون بايو دغافي لمنغستي دلدي ايو مستيات لايو سيفيك محور بتككل تتسريحو لمنغست دلدي ايو دلدي مالت حزب المنغستن يراخب يو سيفيك محور ازي جن منغست ليو ها مغيرو سيفيك محور ديو انا بسرو على تجرايسي لسيفيك محورات لكون بوتا يلي بعلنا لمنغستي بعلنا لمنغست خيدنا منغستي قريبنا نسرحهم صراحه تحمل له خوينو منغستي اللي يطعيشنا كم منغست كنرحق اي نخلي اي كالي ግን ድማ ንናዕልና መንገድ እንሄና ትመስርሕ ለራኸበካ ኣብ ለራኸበካ ትራኸቢኻ ኣብ ተፈላለየሉ ድማ ተፈላለይኻ هذا نحنا مخصصنا خزي كم محور مالتي منغست كمسجننا يقبا كشلمنا يقبا بحالتي انا لمن تاي تتوهيلو تشوع النبره واعي تشوع النبره منفس اما مهرانا تفطير النبره منفس هل ينير زن حمشت ورحمها هي نحر ليتو هبنا بدرجه كلل ططو كنبل معلتي حازلنا اياني راحتو نحنا دما كم محور تمرت ططو تاي بسماني الغدا دق حفاتن قلت مرتيت يوم المهارو دق مراحتي والقبيات تمرت يوم المهارو دقنا اي مرت بيت مرت المهارو دق ممهران دق تتحت نابرا للو ايو سلازي لمنينا نعصي لمنينا سلازي بيت مخرج للتግራይ ጸوعنا تنبره خنتات مسجئ سلالخونه مقاله 3 سمن عاصيم يوم اب خاليون قصيلو بالتفلاليه ورداتات معصاو مستجمره كم سراس فصامي محبر ممران كلل تግራይ تاكينا تاي نغبريلنا زتينا حصص بيت مخرن ጸوع حصص بيت مخرن ጸوعنا
تاي نقبر زتنا أمرار حلف تبللوه مالتي مستزاتنا مكنياتو تاي نيرو تشعو قدم ياو بميديا ونسمعوا نيرهم صباحنا وكمنا دحر صباحنا وكمنا لبلك قال سلالنبره تصبايو نولم نيرنا አቶ ጌታቸውን ጥሪ በቃ ጥርስ ክንወክሚና ይልና በደንብ ታማዓልት ፈልዩ ማለት ነው ጥር ተተጸበና ጥር ሐሊፉ ታህሳስ ጥር ሐሊፉ የካቲት ሞጽዩ በድሕሪኡ እዚ ነገር እዚ ላብ ተግባር ክልወጥ ስለለይ ካለ እና ህጹጽ ቤት ምክር ጸውዕና ቤት ምክር ምጽዋዕና እቲ ቤት ምክር በቃ ይተዓጽይሉ ክልተ ዓመት ዕጽዋይ ክባይ ችግር ኮሪና ኢና እንድሕር ቅርሽና ብለይ አግባብ ልውሰድ ተኮይኑ ንሕና ናይና መምህርነት ታዩ ትክክል እዮም ስለዚ ክንዓጽይና ልብል ሓሳብ ምስ መጸ ንሕና ከም ማሕበር ዛ ልገለጽዋ ክንረድእ ሞኪርና ምክንያቱ ለኸደና ካልእ እዩ ሰለስተ መማረጺ ቀሪብና ሰላማዊ ሰልፍ ትምህርቲ ተዓጸ بهجي تحتت ما جرشوا بدمسي بحجي تحتت لا بدون موصي مالتي بيت مخري نحنا بحجة قدام مسحازنا يو تمام ترجع اسرح مسرح جميل بك زي كشل منا يقبع لك الله بقى بحجين دحر حزا حيزوا محبرنا نحنا سرحنا نسرح له عفت مهنا ولدو قبط الى اتي بملو عصين نراغون خفيتن هو سرعه اتات يلا سرعه اتي سلازي نحنا لمنقست شعو طقيمنا عينا بالامنه ينهينا مسلنا ول حاتيتنا اتتمرتون باغواو ككايد غيرنا سلازي نحنا كم محبر لمنقستون لممهرون صبو سرح سرحنا عينا نامن تنا رانا ادماو ناو سرحكم لستغيرو لا سرحكم لستغيرو استلش كع خزي ها عينت نغير يلاي تايت ممهر خزلل قصره معازيا تاي توهيلو لمعازيو تاي تفريدنا تاي توهيلو الى حتى كم بي تخالي النبر برقط اب حد للعل نغرات نيو غير اندي نيرو زحل ماي اتيكم لنا لبل سبي ساني نحنا ازحيلنا عينا تككل يوم ازحلنا يوينات نغر نبر ግን ድማ بالسلطنه መንገዲና ኸይድና መፍትሑን አይኮነ እንታት ፈልጥዋ ማሕበር ይኹን ካሊ መንግስቲ ኸሲሱ ፈልጥ አካል የለይ መንግስቲ አይኸሰስ ታይባል ሰማይ ይحرስ ስለዚህ እሱ ሰይርና ልወፀ ደንብታቱን ወፅየም ነይሮም እዮም መንግስቲ ከይኸሰስ እሱውን ብሕግን መሰረት ከወድቕ ገይርና ትደንብ መስወደቀ ላብ ስርዓቲና مخصاص طرحت لي هنا كوهبنا ونا وساني بصحنا سعرنا مالتي لذي تاريخيو انا لعلنا تحقونكم الرجاجيص لعلنا تحق ترجاجيص لعلنا تحق ترجاجيص نحر حقي بالعلي نحطو هايس منقسون كخصص قديتا ايو تا ترسيع نبرت يلا يقول توهيلا نبرت كنخفلينا توهيلو لما مخفال تاتيو نحدور حكاس كلنا من سرحتنا وسيدنا مالتي تلقصلون ياو نرينا على تسرا شو عطيها زقصرنينا اصالي يشع مጨረሻ مالتي لما مهران لحزب تግራይ በዓል ልደት ኳዕብ ሰላም መብጽሕና ኳዕብ ሰላም መብጽሕኩም ህዝብ ትግራይ بفولي دما ممهران تግራይ كعب صحكم كعب صحنا كبل يدلي صباو دامتي غبرلنا